توپ در برابر یک آلات مهم ورزشی بودنش اینچنین وسیله خوب است برای سرگرم نورسان و جوانان. شاید نفر پیدا نگردد که در خورده با توپ بازی نکرده و از شکل و نمود آن بیخبر باشد. اما این انیق و دقیق است که بعضی از بینندگان اطلاع ندارند که بهترین توپ‌های جهان برای بازی‌های مهم با دست دوخته می‌شوند. گفتم با موارد است که تقریباً 80% توپ فوتبال جهان در پاکستان استحصال می‌گردد. توپ‌های این کشور نخستین مرتبه در چمپیونات جهانی سال 1982 استفاده بردند. برای این چمپیونات توپ‌ها دستی از چرم تازه دوخته شده بودند. از سبب آنکه سطح و صفت توپ‌ها بسیار خوب و عالی بود، به همین خاطر دیگر در تمام چمپیونات‌های فوتبال توپ‌های دستدوخت پاکستان استفاده می‌گردند. شروع از سال 1982 پاکستان تبدیل دهنده اساسی این ساحه و رقیب اساسی چین در سمت استحصال توپ به حساب می‌رود. شرکت تالان پاکستان که با استحصال توپ دستدوخت در جهان مشهور است، همه ساله تا 6 میلیون توپ چرمین با صفت را به اختیار دوستداران فوتبال می‌گذارد. در این کارخانه در اول همه کار دستی انجام می‌یافت، یعنی از قالب‌بندی تا شکل کره گرفتن محصولات. اما با رشد تکنیک و تکنولوژی نوین، حالا قالب‌بندی و بریدن چرم را دستگاه اجرا نموده، قالب‌ها را به هم وصل نموده و دوختن دستی اجرا می‌گردد. توپ‌های دستدوخته که پاکستان به بازار جهانی می‌برد ارزش بلند داشته به حساب میانه از 150 تا 200 دلار به فروش می‌روند. در حال حاضر این کشور همه ساله از حساب فروش توپ تا 300 میلیون دلار بودجه خود را غنی می‌گرداند. مقصد از مثال آوردن رشد توپ‌دوزی پاکستان در آن است که در جامعه ما هم نفران پیدا می‌گردد که قابلیت دوختن توپ را دارند. و مثال روشن این گفته‌ها استاد ماهر و چیره‌دست جورابای قربان میباشد. در مورد هنر و مهارت توپ‌دوزی جورابای قربانov چند قبل در شبکه‌های اجتماعی نوار و رسم‌های پیدا گردید که از جانب همگان خوب پذیرفته شد. ما برای از نزدیک شناس شدن به هنر این استاد توپ‌دوز به شهر باختر سفر نمودیم. قهرمان خویش را در ترمینال شهر باختر در یک دکان خردکک پیدا نمودیم که مشغول توپ‌دوزی بود. ما فرصت پیدا نمودیم که در مورد کار و فعالیتش پرسان شویم. همکنون در رفت برنامه ما شما را با مهارت توپ‌دوزی این مرد شناس می‌نماییم. حالا ما قرار داریم در دکان امک جورابای که در این دکانچه و دوختن توپ‌های دستی مشغول می باشد و ما حالا فرصت پیدا نمودیم که با امک جورابای یک صحبت انجام دهیم تا که به بینندگان بفهماند که چگونه توپ چرمی را دستی تیار میکند. از چی شروع میکنید؟ یعنی ما مشاهده کردیم که شما محض با این اسباب و انجام‌هایی که دارید، این نمود سوزن که اصلا برای گویم پایافزال دوزی استفاده برده میشن، شما یعنی کار رو شروع میکنید. شما سر اول چگونه آغاز میکنید کاری توپ دوزی خیش رو؟ برای کار سر کردن، برای توپ دوختن اول ما محصولات تیار کردن در کار. محصولات ما از چی برد؟ محصولات اساسی اینجا فقط چرم، دیگه هیچ چیز استفاده برده نمیشه. چرم میگیریم، ما من چرم داریم. این چرم تازه؟ این چرم تازه است. اول همه چرم و منی اندازه قلاب ما همه چرم بریدن ما در کره. دو نمود میبریم چرم. کدام نمود؟ 6 کنجه و 5 کنجه. ما میبینیم که اندازه اینها فرق میکند. برای چه یک نمودش کلانتر و دیگرش خردتر است؟ برای که 6 کنجه البته کلانش نشده کن، 5 کنجه مایدش نشده کن. همین اندازه که اگر ما سوزیم توپ پیدا میشود. برای همین ما باید که 20 تا 6 کنجه سوختن در کره. 20 دانه. 5 کنجه چقدر؟ 5 کنجه 12 دانه سوختن در کره. در گرد هر یک 5 کنجه 5 تا 6 کنجه دوخته میشود. نمیدی؟ انا کن برای همین کار اول از اولی کار از همین سر میکنیم. انا موضوع فقط در کارش قیچی
мемонем андозая روی اندازه که آهنین که هست این موقع ضرر نمیکنه برش میبرم میخواد تشخیص کردیم میبینیم که برابر همه اندازه چرم بریدگی ما برابر باشد اگر مایده یا کلون شود دور شکل نمیشد تو اول 20 دونه تایو کردن در کره از این 12 دونه جورابای قربان زاده شهر بختر است ولی در 5 سالگی والدین به شهر استراوشان میکوچند و در آنجا بزرگ میشود. بعد ختم مکتب به دانشگاه تکنیکی تاجیکستان داخل میشود ولی بعد 2 سال به رشته اقتصادی دانشگاه ملی میگذرد و دانشگاه را در رشته اقتصادی ختم میکند. بعدا در فابریک بافندگی استراوشان، کارخانه رساندگی دوشنبه و فابریک رساندگی بختر در وظیفه‌های گوناگون تا سطح معاون دیرکتور کار کرده است. ایده دوختن همین توپ‌های دستی در ذهن شما از کی پیدا شد؟ از اون روزی که من یک روز در کانال ورزش تماشا کردم یک فوتبال برنده فوتبال روی بود مردکی روس با همون آدم گپ زد گفت که 80% توپ‌های در دنیا که فوتبال استفاده میبرن مردم پاکستان دستی میدوختن. بعد من به همین ایده پیدا شد که گفتم که خلق پاکستان دوخته میتونن سر برای چی ما دوخته نمیتونیم؟ کنه یک حرکت کرده بینم از قفای همین کار شدم من همین مقصدم برسیدم از ساخته تونستم تو به شما حالا محصولات خامی این توپ‌ها را از کجا دسترس میکنید؟ محصولات خامی اساساً چرم از زواد چرمگری شهر شنبه من دسترس میکنم. چرمی که از همون زواد استفاده بردگی پرتوهاش موندگی از پرتوهای همون اگر ما همین کار در تاجیکستان تشکیل کنیم همون زواد هم پرتو نمیشه محصولات خودمون میشه از محصولات خودمون محصولات تیار میشه. جورابای قربانوی 65 ساله که سالهاست در ساحه بافندگی و رساندگی تجربه کاری دارد پس از بازنشسته شدن به دوختن توپ فوتبال و یا به اصطلاح توپ دستساز مشغول میگردد. توپایی که جورابای قربانوف میدوزد دو نوع، رقم 5 برای ورزشگاه‌های خرد یعنی فوتزال و رقم 3-4 برای ورزشگاه‌های کلان میباشد که برای آماده نمودن هر یکی آنها 4-5 روز خود را صرف میکنند. اسباب انجام توپدوزی جورابای قربانوف بسیار عادی بوده از دو نوع قالب، دیروش و سوزن عبارت است. او تمام کار یعنی از بریدن چرم تا به شکل کره در آوردن توپ را دستی انجام میدهد. برای آماده نمودن توپ پیش از همه چرم تازه را گرفته در دو قالب میبرد. پس آن چرم‌های در شکل قالب بریده را با یاری این اسباب و یا به اصطلاح دیروش سوراخ میکند. بعد از سوراخ نمودن قالب را به هم آورده میدوزد. هرچند این کار بسیار دشوار و زحمت طلب باشد هم اما برای قهرمان ما که شغل دوست داشته‌اش محسوب می‌یابد هیچ یک مشکلی ایجاد نمی‌کند. چون تجربه دوختن توپ در تاجیکستان گویم نبود توپ دستدوز برای شما مشکل نبود که شما گویم یک بار دست زدید به دوختن توپ‌های چرمین یعنی شما از کجا آموختید دوختن توپ؟ چون شما گفتید که اولین ایده در سرتون از همان گویم برنامه تلویزیونی پیدا شده است و دوختنش رو از کجا آموختید؟ دوختنش رو همین توپی که دردگی بود همون گرفتم من کشوده همین طرز دوختنش همونجا یاد گرفتم و عمل به اجرا کردم. یعنی خودتون همون توپی که گویم دریدگی بود تعمیر کردم بعداً باز دست دادید به توپایی که مثل چرمین هستند. البته
талабот ҳаст нисбати тӯбҳои шумо? масалан шумо оё ягон гӯем дастҳое ҳастанд ки тӯбҳои шуморо истифода мебаранд дар футбол? не дастҳо гирифтагӣ нестанд ҳол тӯбҳои мара одамои шахсие ки ҳамино дидан мегузаранд ҳаминҷа ва аз пеши дӯконам мебинанд ҳамин хеле барои фарзандошон хариданд. тӯбҳои шумо аслан гӯем чун аз чарби тоза тайёр мешавад, нархаш чӣ гуна аст? нархаш нисбат ба ин тӯбҳои бозора фарқ мекунад. акӯ шумо фикр кунед як 32 десятка меравад, 32 10 сантиметри квадратӣ як тӯбда меравад. нархи як ваяш 2 сомону 50 дирам як десяткаш дар заводи чармгарӣ вале чарми нағз. ман ин партово карагиям. агар аз чарми нағз кунед агар бо тӯбҳо хушрӯ мешавад, қимат мешавад. бо шумо гуфта метавонед ки тахминан тӯбҳои шумо чанд суми ба фурӯш мераванд? ҳозираш ба ҳамин 150 сомон 130 сомон ба фурӯш меравад. ҷурабой қурбонов мехоҳад ин ҳунарро ки дар мо падидаи ҷадид маҳсуб меёбад ба дигарон низ омӯзонад. ҳоло насиба нахуст шогирди ин марди ҳунар аст ки тӯли 6 моҳ мешавад нозикҳои ин касбро аз худ мекунад. оё шумо ба хотири гӯем ба фурӯш гузоштани тӯбҳоятон ба ягон клуби футбол ва ё дастаи футболи тоҷикистон муроҷиат кардед ки тӯбҳои шуморо харидорӣ намояд? албатта ман ин корро кардам. тӯбе ки якум бор ман дӯхтам гирифта бурдам дастаи хатлонба. он вақт бозингарон набуданд, фақат ҳамун бачаи гаҳнагӣ ки дарвозабон бозӣ мекунад дар дастаи хатлон ҳамун дид маъқул кард, гуфт хуб дӯхтӣ. баъдан шумо набурдед ба сармураббиҳо ё ки ба ҳамон нафароне ки дастаро гӯем сармоягузорӣ мекунанд, шояд онҳо медиданд махкул мекарданд тӯбҳои шумо? не хеле вақт нашуд ман апаи кори худам шудам. шумо дар баробари гӯем дӯхтани тӯб боз ба чӣ кор машғулед? дигар кор не, ман нафақахӯр одам ҳастам. танҳо ҳамин тӯбро медӯзеду гӯем ба фурӯш мегузоред? дар самти тӯбдӯзӣ чун мо дидем шумо як шогирд доред, як нафар духтар, боз ҳастанд нафароне ки шавқ доранд ба тӯбдӯзӣ? албатта як бача дигар ҳастанд, мактаббача муҳаммад ном дорад. вай ҳам як ҳафта омада истод назди ман, хеле ёд гирифт. аз он сабабе ки вай мактаб меравад аз саҳарӣ то абедия, баъди мактаб вай омада наметавонад, вақт надорад, барои ҳамон дигар наомад. гуфт таътил тобистона шавад, бо мебиём назди шумо меистам, бо ман ёд мегирам. яъне таваҷҷӯҳ ҳаст? таваҷҷӯҳ ҳаст. ҷавононам мехоҳанд ки ҷавонон мехоҳанд тӯбдӯзӣ. чун ин таҷрибаи наваз бо даст дӯхтани тӯб, ман боварӣ дорам ки дар оянда шояд нафарони зиёд пайдо шаванд ки гӯем ба ҳамин тӯбдӯзӣ мароғ зоҳир кунад. агар нафаре пайдо шаваду шуморо дастгирӣ кунад дар самти тӯбдӯзӣ, шумо чӣ кардан мехоҳед? мо ба як ҷо дар кор мешавад, яҳёҷон як ҷо дар кор мешавад, камтар васеътар бошад. дӯкони мана шумо дидед, дӯкони хурдаст, як одам ду одам дар ҷо онҷа. барои ҳамин камтар ҷои васеътар дар корай, бо барои он ки мо ҳамун корро бурда тонем, дӯкон камтар гарм шудан шавад. ақал ҳарорати дӯкон ақал як 15 дараҷа бошад хуб мешавад, чунки ҳарорати хунук фасли зимистонда ин чармам шах мешавад, вале дӯхтанаш қим мешавад, душвор мешавад. чун шумо тӯбҳоро медӯзед барои рангу борашон, ороишашон ки заҳмат мекашад? рангу борашон ман ҳунари хеле надорам. барои ҳамин тӯбе ки дар дасти шумо ҳастааст, ҳаминро аз фонди бадеии шаҳри бухтар ҳамҷо ба рассом ҳастааст, ҳамун рассом илтимос кардам, ҳамин тӯба ман ба расмиша кашида, ҳамун одам расмиша кашида болиши расмиша. яъне шумо вақте ки тӯбро омода мекунед, боз як нафари дигар онҳоро рангу бор мекунад, ороиш медиҳад. барои дӯхтани тӯб ҳамон гӯем ягон машина дар кор аст, яъне ҳамон мошинаҳое ки барои дӯхтани пойафзол истифода мешаванд, оё онҳоро метавон ки дар не намешавад, ина танҳо ина бо даст дӯхта, фақат бо даст дӯхта мешавад. агар ягон намуди масалан чӣ бошад, не намешавад, имкон надорад, фақат бо даст медӯзед. дӯхтани тӯб ба хотири барои шумо мушкил нест, чун аз чарби тоза мо медонем ки бисёр аз он ҷумла дар вақти зимистон ва
дар сардӣ гӯем фишурда мегардад, барои шумо мушкил нест? ҳар кор мушкилӣ дорад яҳёҷон, ҳар кор мушкилӣ дорад, ҳар кори мушкилӣ осон кардан мумкин. Тақрибан дар давоми чанд рӯз як тӯбро медӯзед? 3 рӯз ба 4 рӯз ба як тӯб дӯхтан мумкин аст. Як худам агар чӣ кунам, агар аз ҳамон буриданаш, шикоф карданаш, дӯхтанаш, қафош ба астар клей карданаш вақт меравад. мисол ба қафош ба астар клей кардан дар кора, ба клей қоқ шуданаш дар кор. То вақт қоқ нашуда ва тӯба дӯхта намешавад, барои ҳамон вақт мегузарад. дар оянда чӣ кор кардан мехоҳед ба хотири рушди тӯбдӯзӣ? оянда мехоҳам шогирд гирам, ягон ҷои васеътар бошад ки шогирд гирам, шогирдҳо кор кунем, ҳарчӣ барои тоистону пешравиш албатта дар кор мешавад. ҷурабой Қурбонов умед дорад ки дар оянда ҳунараш аз ҷониби насли наврас ва дӯстдорони варзиш равнақ ёфта таваҷҷӯҳ ба маҳсулоти истеҳсол кардааш меафзояд. мо низ бар он умед мебандем ки мақомоти вилояти Хатлон ва шахсони саховатманди шаҳри Бохтар ин ҳунарманди тоҷикро, ки бори нахуст истеҳсоли тӯби босифати футболро дар кишвар бароҳ мондааст, дастгирӣ хоҳанд кард. Бо умеди рӯзу рӯзгори хубу босаодат. Хайр, то дидори дигар.